پیارے دوستو، تقریر دا، وعظ دا حق تو امام المتکلمین حضرت مولانا نعمانی صاحب نے ادا کر ݙتا ہے۔ اللہ رب العزت انہاں دے بیان وچ مزید تنویر فرمائے۔ میری حاضری بھی چونکہ اسے سلسلہ دی کڑی ہے، اگرچہ میں صحت مند نہیں، اللہ صحت عطا فرمائے۔ آمین۔ مسلمان قوم دا زیور ہے سوچ تے فکر۔ کلمہ پڑھݨ دے بعد سب توں پہلی چیز جیڑھی انسان تے فرض ہے، او ہے اپݨا فکر تے سوچ ٹھیک کرݨا۔ لوگ آدھن، سوچیں پیا تے بندہ، اے کافراں دی ڳل ہے، مسلماناں دی نہیں۔ مسلمان نوں اللہ نے صرف سوچ آلا زیور ݙتا ہے، ہور کوئی شے مسلمان دے اختیار اچ نہیں۔ اگر اپݨے دل دے اندر بندہ سوچ اچھا کرے، فکر اچھا کرے، وچار اچھی کرے، اوہدی ساری زندگی ستھری تے صاف تے اچھی گزردی۔ سوچ وچ خرابی آ ونڄے تاں قوماں خراب ہو ویندیاں، جماعتاں خراب ہو ویندیاں، ذہن خراب ہو ویندے، بے چینی دلاں چ آ ویندی ہے، کشت و خون زیادہ ہو جاندا ہے، فراڈ زیادہ چلدا ہے، مولوی پیر آپس وچ گلی ڈنڈا کھیݙدے، لڑائی شروع ہو ویندی۔ بادشاہ رعیت دا دشمن، رعیت بادشاہ دے دشمن۔ ہر بندہ ݙوجھے در انج ݙیہدا ہے جیویں اپݨے پیو دے قاتل در ݙیکھے۔ اے ساری خرابی ہے سوچ دی۔ اللہ پاک نے قرآن مقدس وچ جگہ جگہ تے آکھیا ہے، إن في ذلك لآيات لقوم يتفكرون۔ میریاں انہاں آیات وچوں فائدہ انہاں نوں ہوندا ہے جنہاں دا سوچ چنڳا ہے۔ بھیڑے سوچ آلا آدمی کھرکا، او آیات نہیں سمجھ سڳدا۔ سوچ دا مرکز ہوندا ہے دل دی نیت، ارادہ۔ گویا دل دے اندر آدمی اگر چنڳے پاسے سوچے، چنڳے پاسے اوہدا فکر تے وچار ہووے، اللہ تعالیٰ اوہدے واسطے ہدایت دے دروازے سارے کھول ݙیندا ہے۔ لنهدينهم سبلنا۔ اللہ فرماندا ہے، میرے پاسے جتنے راہ آندن، میں سارے راہ کھول ݙیساں۔ من جاهد فينا، جیڑھا سوچ میرے معاملے چ کرے، چنڳا سوچ چا کرے۔ اساں تھڑکے ودے ہاں تاں اسے سوچ توں تھڑکے ودے ہاں۔ پچھلیاں قوماں دیاں تاریخاں پڑھو، جماعتاں، قوماں، فرقے، اللہ دا قرآن گواہ نے، اسے بھیڑے تے گندے سوچ توں تباہ تے برباد ہوئے۔ جیڑھی قوم دا تے جیڑھی جماعت دا، جیڑھے بندے دا سوچ چنڳا رہیا ہے، نیت دے اندر کھوٹ دی بجائے سچ رہیا ہے، اللہ پاک ساری کائنات نوں کلوز کر کے، بند کر کے، چلدی کائنات نوں روک کے تاں وی اس نوں ہدایت آلا مسئلہ سمجھا ݙتا۔ سوچ چنڳا۔ ہک مثال نال پہلے سمجھ گھنو، ول ہو سڳدا ہے اللہ پاک اسٹارٹ چا کرے تاں ول شروع تھیسوں۔ ہک بندہ خچر تے چڑھیا ودا ہے، کھوتے تے چڑھیا ودا ہے، روٹی نال پکوائی ودا ہے اپݨی، پاݨی دا لوٹا نال بھرائی ودا ہے۔ ایویں جنگل دے وچوں لنگھدا پیا ہے، ݙٹھس تاں ہک وستی ہے یروشلم دی، تے کجھ موقع اس دے فلک بوس مینار ہن تے بڑی عمارت، پہلوں چھتاں ڈھٹھیاں، وت اتے کندھاں ڈھٹھیاں، وت ایرے وت پرتی کے اتے آ پئے، مونجھ ہوئی پئی، بھیڑ بیابان ہوئی۔ اتھائیں چا اپݨے خرقے شریف نوں ہی، بندہ چونکہ شریف آ تاں اوندا خرقہ شریف، خرقے شریف نوں اتھائیں چا کھلاریا ہے، روٹی آلا کندوری او وی رکھی ہے چا، پاݨی آلا لوٹا اتھائیں رکھیا چا، اتھائیں سوچݨ کھڑ ڳیا۔ کیا کرݨ کھڑ ڳیا؟ سوچیندا سوچیندا آکھے، أنى يحيي هذه الله بعد موتها۔ یار، ایݙی ایہو جئی تباہ برباد وستی کوئی تاں اللہ پاک وت۔ سوہݨا سوچ ہے کہ نہیں؟ ٻولو۔ تے جے او اے چا سوچے ہا جو جیویں اے ڈھٹھی پئی ہے، انجے اتھائیں میں اتے ٻہہ کے ذرا قضائے حاجت تے پیشاب کیتی ونڄاں تے وت لڳا ویساں۔ یہی تاں کر سڳدا۔ نیت اچ جو صفائی ہے تاں سوچ وی چنڳا کیتا ہے، تے کیتا ہی کیندے بارے چ؟ اللہ دی قدرت دے بارے چ۔ اللہ نوں انج نس آکھیا جو اے وت کیویں زندہ کریسیں توں؟ آخر ہائی جو اللہ دا پیغمبر، او آکھیا اچھا۔ اللہ دا کون ہا؟ پیغمبر ہا۔ یقین رکھو جو او پیغمبر ہا۔ مگر سوچ ایہو آیا ہے دل دے اندر کہ یارو، کمال تاں اللہ دا تاں ݙیکھو۔ اے ہݨ اپݨے آپ اچ کھڑا تھیا، نہ کوئی بندہ کول ہے، نہ پرندہ کول ہے۔ کمال ݙیکھو اللہ دا جو ایہو جئی اجڑی پجڑی وستی نوں تے ول وی زندہ کریسی۔ سوچ جو چنڳا ہا، فکر جو چنڳا ہا، اللہ پاک اڳاں پیر ہی نہیں چاوݨ ݙتا اس نوں، جے توڑی اکھیں نال ݙکھا نہیں سڳیا۔ فأماته الله۔ ہݨ سمجھاوݨ دا تے ݙکھاوݨ دا طریقہ ہی ݙیکھو اللہ دا۔ اللہ فرماندا ہے، جیڑھی ڳلی چوں اساݙا بندہ کوئی لنگھ ونڄے، اتھے ہک پاسے آلے نہیں ہوندے، وت او جتھوں جتھوں لنگھدا ہے، رنگ ہدایت دا لڳ ویندے۔ أماته الله، اللہ اتھائیں موت چا ݙتی اس۔ آکھو نا، أماته الله۔ اللہ اونکوں کے ݙتا چا؟ مار ݙتا، موت ݙتی چا۔ پیا رہیا۔ رڑے رٹ تے پیا۔ جھولے جھکھڑ چلدے پئن، طوفان آندے پئن، گھٹا ٹوپ چھاندی پئی ہے، جنجوں چڑھیاں لڳدیاں پئین، قافلے لڳدے پئن، دھمدی پئی ہے، ادھی رات ہوندی پئی ہے، شام ہوندی ہے، صبح ہوندی ہے، سال گزردن، ہفتے گزردن، مہینے گزردن، او تاں سال گزر ڳئے۔ پیا۔ تے ہݨ اللہ پاک اوندے سوچ کوں رنگ پیا لیندا ہے تے آہدا پیا ہے، جیڑھا میرے معاملے چ چنڳا سوچے، میکوں سارے جہان تے کائنات کوں مکا کے ہی سمجھاوݨا پوے تاں اوندے دل چ میں سک رہݨ کائی نہیں ݙیندا۔ اٹھایا، ثم بعثه الله۔ اٹھی کھڑے۔ اللہ سائیں فرمایا، پہلے تاں ݙیکھ تیݙا خرقہ کتھے؟ اڳاں ݙیکھے، پچھاں ݙیکھے، کائی شے کائی نہ۔ اللہ سائیاں، اتھاں تاں کائی نہیں، اوندی لوں ہی کائی نہیں، اوندی ہݙی کائی نہیں۔ اللہ فرمایا، ول ہݨ تیکوں ول انجے طرح زندہ کر کے ݙکھا ݙیوں؟ تیݙا سوچ اساں ٻجھ ڳئے ہاسے، تیݙے دل اچ اے ہائی، سوچیندا کھڑا ہاویں جو ہا اللہ ایݙا قادر ہے، پر یار کیویں ہے؟ اکھیں نال ہی ݙیکھ گھناں ہا نا جو ایہو جہیاں اجڑیاں وستیاں کوں کیویں، تیں ساکوں آکھیا نہیں۔ تیݙے سوہݨے سوچ کوں رنگ لایا سے، ہݨ تیکوں اکھیں نال ݙکھائینے ہیں جو قیامت کوں کیویں مردے زندہ کریسوں۔ ݙیکھ، ہے کݙاہیں؟ کائنا۔ وانظر إلی حمارک۔ ہݨ ذرا ݙیہدا رہیں۔ وانظر إلی العظام کیف ننشزها ثم نکسوها لحما۔ اݙائیں ݙیہدا رہیں جݙے اساں تیکوں آکھسوں، یا اݙائیں ݙٹھس تاں جو چھٹک تے بٹک لڳی ہوئی ہے، کائی ہݙی کݙاہوں پئی آندی ہے، کائی ہݙی کݙاہوں پئی آندی۔ جیلے ڈھانچہ تیار تھی ڳیا ہے، ہݙی نال ہݙی جڑ کے فٹ تھی ڳئی ہے، حیران تھیا کھڑا ہے۔ اڳے تاں دل اچ یقین ہس جو اللہ قادر ہے، ہݨ اکھیں نال یقین پیا کرویندا ہے اللہ پاک۔ کیف ننشزها ݙیکھ کیویں کٹھا کر کے وت نکسوها لحما، وت ہݨ ݙیہدا رہویں، انجے ݙیہدے کھڑن تے اتے سارا گوشت اوندا چڑھ ڳیا ہے، فٹ ہو ڳیا ہے، جوڑ نال جوڑ رل ڳیا ہے۔ وت اوندا انجے اتے لوہاں ڄم پئین، ول انجے پچھ لڳ ڳیس۔ سارا کجھ کر تے اللہ آہدا اوں خچر کوں ذرا ہینگ جو اے سوگھا کر گھنے۔ پتہ لڳ ونڄے جو اے سڳواں اے، وڳویں چیز اساں کݙاہیں نہیں ݙتی۔ کوئی سمجھ آندی پئی ہے؟ سمجھ تاں آوݨی ہوئی، تساں میرے نالوں تاں ڈھیر پڑھے ہوئے ہو۔ سانوں اتھوں معلوم ہوندا ہے، جیلے تساں فتوے لیندے ہو، اتھوں پتہ لڳدا ہے تساں عالم وݙے ہو۔ ہاں ہاں، اچھا۔ اللہ سائیاں، بالکل اے میݙے آلا خچر ہے، میݙا گڈو شریف ہے، میرے آلا اے کھرکا ہے، سڳواں سڳ ہے۔ اچھا، چنڳا وت ہݨ ایں کر۔ وانظر إلی طعامک وشرابک لم یتسنہ۔ انج کر، ہݨ اپݨے اس پھلکے در ݙیکھ، کھول کے ݙیکھ کنجے تھیا پئے۔ وانظر إلی طعامک وشرابک، اس لٹیا در وی ݙیکھ جیندے وچ پاݨی پیوݨ دا ہایا۔ جے ݙیہدا ہے تاں اللہ فرماندا، لم یتسنہ، جیویں روٹی گرم آئی اونویں پئی ای، جیویں پاݨی ٹھنڈا ہا اونویں پیا ای۔ اے ہا استراحت دی اے، علماء کنوں پچھ۔ اللہ فرماندا ہے، جیویں تیرا وجود آرام تے سکھ اچ پیا رہیا ہے، اونجے طرح تیرا ٹکر تے پاݨی وی سکھ تے آرام اچ پیا ہے۔ توجہ ہے؟ صرف چنڳا سوچ کیتس تے سارا دین پیا سمجھائیندا ہے اللہ پاک۔ کہ توں 20، 20 سال قرآن سݨے تے تائیں انجے قبراں چٹیندا کھڑا ہے۔ سوچ دا فرق ہے۔ جنگل بیابان اچ کھڑ کے آہدا ہے، اللہ کوں آکھیا ہی نس، دنیا دا کوئی مولوی ثابت کر جیڑھا آکھے جو حضرت اس عزیر علیہ السلام اللہ کوں آکھیا ہووے۔ نہ، اللہ مسئلہ ݙساوݨا ہا جو سوچاں دے اتے کم بݨدا ہے۔ توں آہدا ہے سوچیں پیا تے بندہ ڳیا، اللہ آہدا ہے سوچیں پیا تے بندہ چڑھ ڳیا۔ وانظر إلى طعامك وشرابك لم يتسنه۔ ݙیکھ اپݨے کھاوݨ در تے پیوݨ در۔ اللہ سائیاں، روٹی انجے گرم پئی ہے، پاݨی انجے ٹھنڈا پیا ہے، اتے قطرہ وی غبار تے گرد تے مٹی دا کائے نہیں۔ جیویں تیݙے وجود دے اتے اساں پہرا ݙتا ہے، انجے تیݙے روٹی ٹکر تے وی پہرا ݙتا سے۔ چنڳے سوچ آلیاں دیاں حویلیاں اساں آپ کجیندے ہوندے۔ اللہ۔ ساݙے معاملے چ جیڑھا چنڳا سوچے، اساں اوندے گھر دی چار دیواری دے اتے جھریٹ وی کݙاہیں نہیں آوݨ ݙتی۔ سوچے میݙے معاملے چ، او میرے معاملے چ سوچے تے میں کہیں ٻئے دے معاملے چ انتظام کراں، اے یاری تاں نہ ہوئی، چھولیاں دا وٹ ہویا، اے ڳالھ نہیں۔ اچھا جی، اللہ پاک جی، اللہ فرماندا، چنڳا ہݨ توں ݙسا، كم لبثت، توں آپ کتنا چر اتھے مردہ پیا رہیا ہیں، موت دے ہم وچ پیا رہیا ہیں؟ ڳل تاں اتھے مکݨی ہے، جݙاں سرے آلی ڳنڈھ آئی۔ تیرا کم تاں تیرے چنڳے سوچ تے کر چھوڑیا سے، مگر کجھ تاں بے سوچیاں واسطے ہی سوچݨ دی جا جوڳا مسئلہ تیݙے وجود توں حل چا کروں۔ وت کہیں نوں وت اڳاں سوچݨا پوے جو پتہ نہیں مردے سݨدن کہ نہیں۔ آئے مولوی صاحب توں پچھوں، پیر صاحب توں پچھوں، پارٹی توں پچھوں، اللہ فرماندا نہ، ایہو جیہا انتظام میں ہݨے اتھائیں کر چھوڑے نا، تیں اتفاقی اے ڳل مکا لئی ہے، سوچ کیتا ہی۔ میں قیامت توڑی آوݨ والی ساری کائنات واسطے چنڳے سوچ دا نمونہ ایہو بݨا چھوڑیا تیݙے وجود کوں۔ ولنجعلک آیۃ للناس۔ اچھا، کم لبثت، کتنا چر پیا رہیا ہیں؟ ہوں وقت کنوں گھن کے جیڑھے وقت وچ توں آیا ہیں، تیکوں موت ݙتی آسے، تے ول ہݨ تیکوں اٹھا کھڑایا سے۔ ݙس او میݙا محبوب لاݙلا بندہ، کتنا چر توں اتھے پیا رہیا ہیں؟ ہݨ اڳوں جواب ݙینا۔ تیݙا تاں سوچ ہے نا بھئی، جیڑھا ستاں دھرتیاں توں تلے پیا ہے یا 1000 گز مٹی توں تلے پیا ہے، او سݨدا ہے کہ نہیں سݨدا؟ اے وجود کتھے پیا رہیا ہے؟ ٻول، ٻول وے کھوٹا اندر دا، ٻول تاں سہی۔ کتھاں پیا رہیا ہے؟ اتے پیا رہیا ہے۔ ݙینہہ وی اتے ابھردا رہیا ہے، شام وی اتے تھیندی رہی ہے، بندے وی کولوں اتے لنگھدے رہے، جنڄوں چڑھیاں تے قافلے وی اتھوں لنگھدے رہے۔ میݙو ݙیکھو، میرے نالوں سوہݨا کیڑھا ٻیٹھا ہی جیݙے لڳڑا۔ اللہ دے نام من میں دے ویکھ۔ ول تساں پچھے آہدے ہو، ڳالھیں کٹیندا ہے۔ اللہ دا بندہ، ڳالھیں نال کجھ بݨدا ہے؟ اے ایہے ڳالھیں نیں جیڑھیاں سݨ ڳئے۔ تے اے تیکوں صرف مرکز اشاعت التوحید و سنت چوں ملسن، ہور کدھروں نہیں مل سڳدے۔ نعرہ تکبیر! مولانا محمد سعید خان صاحب ملتانی! مرکزی جمعیت اشاعت التوحید و سنت! کم لبثت، کتنا چر ٹھہریا رہیا ہیں؟ کتنی دیر پیا رہیا ہیں؟ اکھے سوچ کے ݙساواں، او میرا اللہ، او بالی اللہ۔ پوری پوری حقیقت ݙس جو کتنا چر پیا رہیا ہیں۔ زمین دے اتے پیا رہیا ہے تیرا وجود، ہے وی پیغمبر دا وجود۔ 14 طبق دی اس ویلے دی کائنات توں زیادہ پاک وجود۔ اللہ دے خزانہ قدرت دے اندر بے مثال وجود۔ اے تہاݙا وجود مقدس جو اتھاں لاتھا رہیا ہے، کیا تھیا ہے ول؟ کتنی دیر؟ اکھے جناب، لبثت یوما او بعض یوم۔ ہک ݙیہاڑ ہو ڳئی ہوسی یا ادھی پوݨی ݙیہاڑ پیا رہیاں۔ اللہ فرماندا نہیں، بل لبثت مائة عام۔ 100 سال تھی ڳیا ہے تیکوں موت دی حالت وچ۔ کتنے سال؟ 100 سال۔ جنڄوں چڑھیاں پر تیکوں پتہ کوئی نہیں۔ سجھ ابھردا رہیا پر تیکوں پتہ کائے نہیں۔ گھنگور گھٹائیں آندیاں رہیاں پر تیکوں پتہ کوئی نہیں۔ قافلے گزردے رہے پر تینوں پتہ کوئی نہیں۔ ولنجعلک آیة للناس۔ میں تاہیں تیکوں موت ݙتی ہے جو قیامت توڑی آوݨ والے لوگاں واسطے اپݨی خاص قدرت دی نشانی وی ݙس ݙیواں تے چنڳے سوچ کرݨ آلیاں واسطے مذہب دا مڈھ وی بݨ چھوڑاں، جو مرݨ توں پچھے چاہے دفن نہ وی ہووے تے ہووے ہی پیغمبر دا وجود، ہزاراں سال گزر ونڄن، اونوں ککھ دا پتہ وی نہیں لڳ سڳدا۔ کہیں سمجھ آندی پئی؟ ایمان نال ݙسو، جے سوچ چنڳا ہووے ہا، مولی تیکوں ایویں تھک لاوے نا جو مردے سݨدے تے ݙیہدے۔ ہائے؟ جے او بے سوچے کھرکے تے جے توں سوچ تاں چنڳا آ ونڄے تاں اللہ اڳاں ہک پیر نہیں پٹݨ ݙیندا۔ اللہ سائیں فرماندا، وانظر الی طعامک وشرابک لم یتسنہ۔ ہݨ اے وی پچھ اساں کنوں جو میݙے ٹکر دی وی حفاظت کیوں کیتی رکھی وے، میݙے پاݨی دی۔ ڳل سمجھیندا ٻیٹھا؟ ناراض تاں نہیں تھئے؟ خیر آ وی، سدھا تھی ٻہو، ٹینشن تھی۔ تیکوں آ، تیکوں، ایکوں مرݨ دے جیڑھے نہیں۔ میکوں پتہ ہا جو تیکوں 100 سال دے بعد اٹھاوݨا ہے میں۔ جتنا چر تیکوں موت رہݨی ہے، او توڑی توں کھاوݨا تے پیوݨا کجھ وی نہیں۔ تے جیڑھے ویلے موت ختم تھی ونڄݨی ہے، تیکوں بھکھ وی لڳݨی ہے تے تسا وی لڳݨا ہے۔ اس واسطے تیݙے ٹکر دی وی میں حفاظت کیتی ہے تے ݙسیا ہے کہ جیڑھی غذا پیغمبر دے پیٹ اچ ونڄݨی ہوندی ہے، جݙاں اوکوں میں تبدیل نہیں تھیوݨ ݙیندا تاں پیغمبر دا وجود کیویں ضائع تھی سڳدا؟ کئی سمجھ آندی؟ اے جیڑھے تساں اڳے سݨدے آوے جو فلاݨے پیغمبر دے وجود اچ کیڑے پئے ڳئے، آکھݨ والے کافر ہن کہ نہیں؟ اساݙے کولوں ہکا ہی ہے کافر والی ڳل ہے، ݙوجھی کائی نہیں۔ اساں ہتھ اچ کݙاہیں کھلوتے ہی نہیں۔ ایہا ڳالھ ہی نے وݙی۔ اللہ دے رسول دی بے ادبی دا جیندے ڈھڈ اچ خیال ہی آ ونڄے، ایݙا کافر ہے جیندے نال دی مثال کائی نہیں۔ اللہ اللہ۔ وَلِنَجْعَلَكَ آیَةً لِلنَّاسِ۔ میں تیݙے وجود کوں ساری کائنات قیامت توڑی آوݨ والے لوگاں واسطے ہک نمونہ تے آئیڈیل بݨا ݙتا ہے کہ جݙاں پیغمبر مرݨ دے پچھے بعد دفن نہ وی تھیوے، جݙاں او نہیں سݨ سڳدا، ڄاݨ سڳدا، ݙیکھ سڳدا، کھا سڳدا، پی سڳدا، تاں ہور کوئی موت والا جیڑھا زمین اچ دفن تھی چکا ہے، بھاویں تیݙا پیو ہی کیوں نہیں، میݙا پیو ہی کیوں نہیں، بھاویں فاطمہ دا ابا وی کیوں نہیں، قبر دی سراندی کھلو کے رو تاں سڳدی ہے، پر پیو اوندے رووݨ دا کدے جواب نہیں ݙے سڳدا۔ جیڑھا اڄاں وی آکھے جو جیڑھا دفن کیتا ہویا کوئی وݙا تے بھاویں چھوٹا ہے، ݙیہدا سݨدا ہے، ایماندار ہے؟ اوئے وے، شیخ القرآن تے دھک چائی ودا ہے۔ تساں بے ایمان نہ آکھو، آکھو سوچ کوئی نہیں۔ کیا ہے؟ بے سوچا بندہ اصل کافر ہوندا ہے۔ اوندے وچ سوچ چنڳا کوئی نہیں کاکا۔ چنڳا سوچ ہووے ہا تاں ݙیکھ کیݙا رنگ لڳا کھلا ہے۔ ڳلاں اتھے پیاں تھیندیاں 3500 سال پہلے، تے اللہ انہاں ڳلاں کوں قرآن بݨا کے محمد واسطے خزانہ چا بھیجیا بݨا کے۔ معلوم ہویا چنڳے سوچ والے آدمی دی زبان کوں اللہ قرآن چا بݨائے۔ تیریاں ساݙیاں مقالاں تھیون ہا جے چنڳا سوچ ہووے ہا۔ جے چنڳا سوچ لبھدا ہی تاں قرآن چوں لبھدا ہی، ہور کݙاہوں کائنات چوں نہیں لبھدا۔ جݙاں وی سوچ قرآن دے مطابق سوچ، نہیں پڑھیا ہویا تاں پچھ کے سوچ۔ تیݙا سوچ اگر قرآن دے مطابق چل پیا، اللہ قانون بݨا ݙتا ہے، ساری کائنات دی زندگی دا ڳہݨا تے زیور جیویں قرآن ہے، ایویں قرآن دے مطابق سوچݨ والے دی ساری زندگی دا زیور اللہ دا او امان ہے تے رحمت۔ بندے کوں بندہ نہیں ݙیکھ سڳدا، مولوی مولوی دو پھٹیاں ݙیہدا ہے، پیر مولوی کوں ترچھیاں نگاہ نال ݙیہدا ہے۔ وے اللہ دے ٻانہے، ڳل اصل صرف بھیڑے سوچ دی ہے۔ جے چنڳا سوچ اللہ پاک نصیب کر ݙیوے، مثال ہک ہور سݨ گھنو تے ول میرا خیال ہے بس چا کرو۔ اے تاں آکھو نا جو اللہ سوہݨا سوچ ݙے۔ عائشہ صدیقہ کول ہک صحابی آندا تے آہدا ہے، اکشفي لي اماں جی، کھول تالا تے دروازہ حجرے دا جو میں ݙیکھاں قبراں کیویں بݨیاں ہوئین محمد تے ساتھیاں دیاں۔ اکشفي لي، کھول قبر ݙیکھاں۔ مائی صاحبہ آہدی اے، محمد تاں آیا ہا ساری دنیا کوں دیدار کراوݨ، مگر پترا اے سوچیا ہی جو میں کیوں بند کیتی ٻیٹھی ہاں حجرہ۔ آخر محمد دا دیدار تاں وݙی اچی شے، ساری کائنات دے دیدار دی خاطر اللہ نے محمد کوں بھیجیا ہے۔ تے بھیجیا ہی اس رنگ دے اندر ہے کہ ہک واری نظر جیندی محمد سوہݨے دے چہرے تے پئے ڳئی ہے، 70,000 سال دا عابد زاہد اوندی جتیاں چاوݨ دے قابل تاں ہو سڳدا ہے، اوندے مرتبے دا مقابلہ ہی کوئی نہیں کر سڳدا۔ اے تیکوں پتہ ہووݨا چاہیدا ہے کہ آخر اتنے وݙے دیدار والا بندہ تے میں کیوں بند کر رکھیا ہے؟ ولكن خشي أن يتخذ قبرا مسجدا۔ ݙر ایہو پیدا ہویا ہے، سوچ میرے اندر ایہو آ جو متاں کھلے درجے دے اتے دروازے کھول کے رکھاں تے قبر کھلی ہووے، متاں کوئی عشق دا پچھوں ماریا ہویا بھڄ کے آوے، انھا دھند ہو کے آ کے متاں محمد سوہݨے دی قبر تے ڈھہے پوے تے پچھݨا ذمہ واری میں عائشہ دے سر تے۔ جݙاں جیندا ہا ادݨ ذمہ واریاں اوندے اپݨے سر تے ہن۔ مرݨ توں پچھے چونکہ محمد کریم نہ ویکھݨا ہے، نہ ٻولݨا ہے، نہ چلݨا ہے، نہ پھرݨا ہے، نہ اپݨیاں دی سݨنی ہے، نہ پرایاں دی۔ ہݨ ذمہ واری میݙی ہے، میرا سوچ ہے کہ بند رکھاں تاکہ کھلی نہ چھوڑاں، متاں کوئی آ کے شرک نہ کرݨ لڳے۔ قبراں ݙکھائیاں اس تے کول کھلی ہے مائی۔ حضرت فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا، او حضرت انس کوں آہدی، أطابت أنفسكم أن تحثوا على رسول الله التراب۔ او انس، کیویں تہاݙا دل آکھیا ہے جو میݙے بابے کوں مٹی وچ دفن کر کے آئے ہو؟ اے تہاݙا کیہو جیہا کم ہے؟ اڳوں فرماندا ہے حضرت انس، خدمت عشرا رسول الله أباك۔ اے بی بی، 10 سال میں تیرے ابے دی خدمت کریندا رہیاں، جتیاں چائی رکھیاں، ایݙوں اڳوں پچھوں بھڄݨا تے دھرک کے خدمت کرݨی ہے میݙا کم آ۔ توں آپ سوچ اماں سائݨ، بی بی سائݨ، جو میں اپݨے ہتھاں نال مٹی کیویں رکھیندا ہاں، پر سوچ ایہو ہے جو تقدير الله يعلو ولا يعلى۔ اللہ دے معاملے دے اندر بندہ سوچے، اوندا سوچ اتھے ویندا ہے، بھاویں 14 طبقاں دی کائنات دا سردار ہی کیوں نہ ہووے، آخر جے توڑی مٹی دے وچ اوکوں دفن نہ کیتا ونڄے، اللہ دی توحید دا حق ادا نہیں ہوندا۔ مولوی صاحب ہک پیا آکھے، میں اوندے کولوں پچھیا، میں کہا، تساں اے ݙسو، نبی علیہ السلام وفات دے بعد کتنے ݙیہاڑے دے بعد جی پئے ہن؟ تھوڑا جیہا پہلوں تاں کھوتی کھرکی اس۔ تے میں آکھیا، نہیں، کوئی ہمت کر کے ݙسو نا، اے جیڑھے مارکا اے آہدے نے کتنے ݙیہاڑے دے بعد؟ جیڑھے جی او آہدے نے دفن کرݨ دے 40 ݙیہاڑے دے بعد وت نبی علیہ السلام قبر اچ جی پئے ہن۔ اچھا، میں کہا، اے ݙسا جو او 40 ݙیہاڑے توں پہلے اللہ دا نبی او مردہ ہا کہ زندہ؟ آکھے، او بھائی، ہݨ کیویں منہ نال آکھاں جو میت ہا؟ اے تاں کھلا مریسی تیرے اچ۔ مرݨ توں بعد، دفن توں پہلے وی، دفن کرݨ دے بعد 40 ݙیہاڑے وی۔ اے پہلی کھیپ میں آکھیا جیڑھی ہے، او اے کیدے وچ گزردی پئی ہے؟ نبی سائیں کوں زندہ آہدا ہے کہ مویا ہویا؟ جیڑھے ہاں، او تے ہن تاں موئے ہوئے۔ میں آکھیا مطلب ہے تساں وت آکھیا نا جو مردہ ہے۔ تساں 40 ݙیہاڑے واسطے میت چا آکھو تاں مسلمان ہو۔ تے اساں قرآن پڑھ کے ساری زندگی واسطے آکھاں جو جیڑھے مر ڳئے او مر ہی ڳئے، ہݨ جیندے نہیں۔ اساں کافر ہو ڳئے ہاں، تہاݙے تے ساݙے چ فرق چوکھے میل دا باقی رہ ڳیا۔ ہا جݨے ہک مولوی صاحب کے بزرگ گزریا ہے تے اس آکھیا ہا جو مردہ نہ آکھو، کیوں؟ جے توڑی زندہ نہیں تھئے نا قبر دے وچ، او توڑی او غشی ہائی پئی، استغراق ہا۔ کے ہائی؟ استغراق۔ استغراق دا معنی ہوندا کہیں شے چ ٹٻی مار کے وچ غرق تھی ونڄݨا۔ او استغراق لڳا پیا ہا۔ میں آکھیا وت اے ابوبکر صدیق جو کھلا تھا، إن محمدا قد مات۔ تے ݙوجھے ݙیہاڑے منبر نبوی تے چڑھ کے حضرت عمر کھلا آہدا ہا، إنه عرفت إنه قد مات۔ یارو، مینوں بالکل پتہ لڳ ڳیا ہے جو محمد قد مات، او مر چکے ہن۔ اے استغراق انہاں توں پچھے شروع ہویا یا پہلے شروع؟ آکھے توں جیڑھا ہے نا، وت شرارتاں تے آ ڳئے۔ بندہ جیڑھا سدھی ڳل کرے، او شرارتی ہے، تے جیڑھا چھٹے ہویا بدمعاش ہووے، او بڑا عاشق رسول آ۔ جیڑھا سچی ڳل کرے، آکھے اے ڳل ہی کٹھے۔ تساں ݙسو وو ایمان نال، جے اللہ دا پیغمبر 40 ݙیہاڑے، میں آہداں 40 سال دے بعد ہی قبر مبارک اچ زندہ تھی ویندے، تاں قبر اچ رہ سڳدے ہن؟ وہ قبر جیندیاں واسطے کہ مویاں واسطے؟ کیوں مولوی عبدالعلیم؟ مویاں واسطے۔ آئے تے وت وی جیڑھا بندہ آکھے کہ جیندے وچ پین، وت 100 سال توڑی صحابی جیندے رہے۔ کتنے سال توڑی؟ جنہاں ہتھاں نال صحابہ کرام دفن کیتا ہا، انہاں ہتھاں نال تاں انہاں دے اتے کڈھݨا فرض ہائی جو محمد پاک دا دیدار ہی کروں، بیان ہی تھیوے، ایمان ہی تازہ تھیوے۔ اے حقیقت وچ صحابہ کرام نوں مسلمان نہیں سمجھیندا او بندہ جیڑھا آہدا ہے قبر وچ جیندے پئے ہن۔ اگر صحابہ نال ایمان ہوندا تاں صحابہ کرام تاں محمد پاک نوں 5 منٹ دی جدائی وی برداشت نہ کر سڳدے۔ ہک رات دا واقعہ ہے جو صحابہ کرام ٻیٹھے ہن آپس وچ، نبی علیہ السلام دی انتظار پئے کریندے ہن جو تشریف گھن آون، جماعت نال نماز پڑھوں۔ اتفاق ایسا ہویا جو ہک صحابی دے ذہن دے اندر تھوڑی جئی خلش پیدا تھی ڳئی۔ آکھݨ لڳا، بھئی یار، نبی علیہ السلام دا پتہ تاں کروں۔ انہاں آکھیا، کیوں؟ آکھے، او فلاݨے پاسے جو ڳئے ہن، اݙوں تشریف گھن آئن یا اڄݨ گھر آئے وی نہیں۔ حتیٰ کہ کھلبلی مچ ڳئی۔ تقریباً سینکڑیاں دی تعداد صحابہ کرام ڳلیاں کوچیاں چ بھڄ وڳے جو محمد پاک کݙے ڳئے تے کݙے نہ ڳئے۔ جیڑھے لوگ 5 منٹ دی جدائی محمد دی نہیں کر سڳدے برداشت، او ہمیشہ واسطے ایہو جہی جگہ دے اتے برداشت کر سڳدن جتھے ہوا ہی نہ لڳے دنیا دی نبی پاک کوں؟ سوچ چنڳا ہے کہ نہیں تہاݙا؟ ٻولو۔ او چنڳا ہے نا؟ تساں آکھو چنڳا سوچ ہے۔ چنڳے سوچ والا بندہ کݙاہیں مویاں کوں جیندا نہ آکھسی۔ چنڳے سوچ والا بندہ موئے کوں دفن کریسی تے زندہ کوں ٻاہر رکھسی۔ جیڑھا گندے سوچ والا آدمی ہے، ہمیشہ او انھی پیہے تے کتی چٹے، آٹا کیوں نہ گھٹے، اس کنے پچھݨا ہی نہیں۔ آؤ ہک مثال ہور سݨو جیڑھی اللہ سوچ دی ݙتی۔ أفرأيتم ما تحرثون أأنتم تزرعونه أم نحن الزارعون ولو نشاء لجعلناه حطاما فظلتم تفكهون إنا لمغرمون بل نحن محرومون۔ أفرأيتم ما تحرثون۔ کݙاہیں سوچیا ہی نے او ڄٹو؟ مولوی بیشک اکھیں نوٹ ونڄو، ڄٹاں کوں آہدا پیاں، اللہ ہی ڄٹاں کوں سݙ ماریا۔ مولوی پیراں دا اللہ کوں انجے پتہ ہے بھئی ڄاݨ ٻجھ تے حرام خور ہوندن۔ اے زیادہ تر اللہ ڄٹاں کوں ہکل ݙتی ہے بھئی تساں اپݨی حق حلال دی کمائی کیوں حرام کیتی کھڑے ہو، بھیڑے سوچ آلے۔ أفرأيتم ما تحرثون۔ او ڄٹو کاشتکارو، توجہ ہی نہیں ہو سڑک آلیو۔ او ڄٹو کاشتکارو، سوچو تاں سہی، أفرأيتم ما تحرثون، کھیتی باڑی جیڑھے ڈھنگ نال تساں کریندے ہو، او میں تہاݙے نال نروار کراں۔ کݨک رہائی کھڑے وے، منجی رہائی کھڑے وے، کپاس رہائی کھڑے وے، باغ لائی کھڑے وے۔ أفرأيتم ما تحرثون۔ سبحان اللہ۔ چنڳی بھلی پئی ہوئی زمین کوں تساں آ کے لوہے دیاں ہلاں نال چیر پاڑ ݙتا ہے، او اڳوں کسکی وی کائے نہیں۔ نہیں تاں جو او زمین ٻولݨ پئے ونڄے ہا تاں ماء دا گھر ہی چھوڑ کے پراں بھڄ ونڄو ہا، اپݨی اماں دی حویلی بھل ونڄو ہا۔ بھئی زمین پئی ٻلیندی ہے تاں کھاندی ہے۔ جے زمین ٻلیندی ہووے ہا تے آکھے ہا، خبردار، میری کنڈ چھلݨ آیا کھڑا ہے، میں تیݙے گھر دی حویلی وچوں پار چیر کے تیرے ساریاں ٻالاں ٻچیاں کوں تلے گھن ویساں۔ مگر نہیں، نہیں، میں زمین کوں ہکل ݙتی ہے، اتے ہیرو پیا چلائے، بلڈوزر پیا چلائے، ہل پیا چلائے، توں اڳوں ٻولݨا وی نہیں۔ نہیں تاں میں تاں ٻلوا سڳدا جیڑھی شے نوں ٻلواواں۔ چنڳی بھلی سانبھ کے رکھی ہوئی زمین کوں چیریا پاڑیا ای۔ تیرے کم سارے دے اندر خرابی ہے تے میرے کم دے اندر ساری ثوابی ہے۔ ول توں گھر دے اندر سانبھ کے رکھیا ہویا ٻج بݨا کے چا کے گھن آیا ہے، ہک مربعے جتنا آ کے ونڄ کے چھٹ ݙتی ای کݨک۔ گھر وچ سانبھ کے پئی ہوئی آئی کݨک، جلے چاتی آنا ہے، تیکوں انج کوئی نہیں آہدا، وے کھڑکا، چنڳی بھلی سانبھ کے پئی ہوئی تے کݙے گھن وینا، جنگل وچ کھنڈاوݨ پیا وینا۔ کݙاہیں سوچیا ای جو میں کہیں دے آسرے تے، کہیں دے آسرے تے میں کھنڈاوݨ پیا وینا؟ ڳوݨیاں چ پئی ہوئی ہے، ٻوریاں چ پئی ہوئی ہے، کلہوٹیاں چ پئی ہوئی ہے، پیٹیاں چ پئی ہوئی ہے، سانبھ کے رکھی ہوئی تے میں چا کے گھدی جو وینا، متاں کوئی میکوں ٻجا چا ݙیوے، آکھے نامراد بے وقوف آ۔ نہیں، نہیں، الٹا تیݙی کنڈ تے تھاپڑے ݙیندے ہن، آہدن شاباش وݙا کرݨی آلا پتر ہے۔ تھی پیا ہے، ہݨ 3 مربعے کݨک رہائی ہے، مگر کوئی پچھے جو اے تاں کھنڈا کے آیا کھلا ہے، سانبھ کے رکھی ہوئی، شابساں کیوں پئے ݙیندے ہو؟ کݙاہیں سوچیا جو کہیں دے آسرے تے کھنڈا کے آیا ہے؟ سوچیا نس، بلکہ ٻی چھٹیندا کیا دا یا پیر استاد ہے، پھٹ مرے۔ سوچیا کوئی نس۔ تیرا حال اے ہے کہ توں ٻج چھٹیندے ہوئے ݙوجھیاں دا ناں پیا گھندا ہے، تے میݙا حال اے کہ تیݙے ہک ہک داݨے دی حفاظت واسطے میں 60 60 نوری فرشتہ مقرر کر ݙتا۔ توڑے سوچیندا ہی نہیں پیا۔ سوچ اینوں آخر کار آ ونڄݨا ہے۔ کھنڈا کے پچھاں ویندا پیا ہے۔ أفرأيتم ما تحرثون أأنتم تزرعونه۔ توں تے حرث کیتی ہے، حرث دا نتیجہ پاڑݨا ہوندا ہے، تے میں زرع کیتی ہے، زرع دا معنی اتاں اٹھاوݨا ہوندا ہے۔ توں زمین اچ سٹی ہے، حتیٰ کہ جے اتھائیں سوچیا وت ݙیدھا ودا ہے جو ٻج تلے وڑ ڳیا ہے یا اتے اتے نکلیا پیا ہے۔ اتے نکلیا پیا ہے تاں ول پہرے ݙیوݨے پوسن جو پکھی آ کے چڳ نہ ونڄن۔ جیڑھے داݨے زمین دیاں نرمیاں دے تلے آ ڳئن، اتھائیں جے سوچیا تاں تینوں پتہ لڳ ونڄے۔ ألا حبة في ظلمات الأرض ولا رطب ولا يابس إلا في كتاب مبين۔ جے توں سوچیا اتھائیں تینوں مسئلہ سمجھ آ ونڄیا کہ او داݨا جیڑھا میری تلی دے اتے رہ پیا، جے توڑی میں اپݨے ہتھ تے گھدی کھلا رہیا، او توڑی تے ڄٹاں نوں ہی پتہ ہے، مولویاں نوں ہی پتہ ہے، اے موٹا داݨا ہے، اے چھوٹا داݨا ہے، اے کݨکو ہے، اے دھڑکو ہے، اے میاں گرواری دا داݨا ہے، وچ ونویڑی دا آ ڳیا ہے۔ پر جیڑھے ویلے چھٹ ماری آئی تے زمین اچ لڳا ڳیا ہے، اس ویلے تے جے سوچ ہووے آ تاں پتہ لڳ ونڄے آ، ما تسقط من ورقة إلا يعلمها ولا حبة في ظلمات الأرض ولا رطب ولا يابس إلا في كتاب مبين۔ 14 طبقہ دی کائنات کٹھی تھی ونڄے، اوہو داݨا جیڑھا میرا تلی تے کھلوتا، ہݨ نبی وی آ ونڄن، ولی وی آ ونڄن، فرشتے وی آ ونڄن، نوری تے ناری تے حجری تے شجری تے جنگلی تے کوہی آ ونڄن، اول تے آخر تے ابتر تے اجدر تے اصغر تے اکبر آ ونڄن، چھوٹے تے عربی یونانی تے حیوی تے لیلی نہاری آ ونڄن، سارے رل کے او کھلو کے ویکھن، جیڑھا زمین دے پردیاں چ داݨا لڳا ڳیا ہے، سوا اللہ دے اوندے ٹکاݨے نوں ڄاݨݨ والا کوئی۔ سبحان اللہ۔ تینوں سوچ ہووے ہا تاں اتھائیں مسئلہ سمجھ نہ آ ونڄے ہا۔ ہیں؟ جیندے پیغمبر ولی جیڑھلے ہک انگل دی موٹائی توں تلے داݨا نہیں ݙیکھ سڳدے، او مویا ہویا ستاں دھرتی آلا تیں کھرکے نوں کیوں ݙیکھ سڳدا ہے؟ تینوں سمجھ نہ آ ونڄے ہا مسئلہ۔ سوچ تیݙے وچ گندا ہے۔ اے تیری کھیتی باڑی دے اندر تاں سارے سوچ ہے۔ اے تاں آکھیا افرأیتم، او سوچو تاں سہی کجھ۔ کمال اے ہے جو اپݨے ہتھ دے راتیاں دے پھل ہر کوئی کھاندا ہے، کھاندے ہی ٻیٹھے ہو تے تہاݙے کولوں اڄݨ مردیاں دا مسئلہ ہی نہیں پیا حل ہوندا۔ اپݨے ہتھاں نال تاں ٻج چھٹیا ہی نہیں جیڑھا زمین توں تلے ڳیا ہے۔ ہݨ فرشتے آ ونڄن، نوری ناری آ ونڄن، جے توڑی اتے آئی ہر کہیں کوں پتہ ہے، جیڑھلے زمین دے تلے لڳا ڳیا ہے کہیں کوں پتہ؟ او جیڑھلے اتنی موٹائی دے وچ آ ڳئی ہے پردے دے اندر تے کہیں کوں داݨے دا پتہ نہیں۔ اے ہزاراں مݨ مٹی دے تلے جیڑھا مویا پیا جیندے وچ روح وی کوئی نہیں، او تیری فریاد توں کیویں سݨ گھندا؟ وت داݨا توں جیڑھے ویلے تلی تے چائی کھڑا ہے، وچ ککھ کرنڈا ہے تاں توں آہدا یار صاف ٻج گھن کے آؤ۔ انجے نا، توں ٻج نوں صاف کیتا ہے، پر ہر داݨے کوں مجھو ننگو کیتا ہے یا کپڑے اوندے کوئی نہیں اتے رہݨ ݙتے۔ تیں جیڑھے ویلے داݨا سٹیا، أأنتم تزرعونه أم نحن الزارعون۔ تیں ڳلوں مجھو ننگا تیرا داݨا ݙتا ہے یا زمین اچ یا ڳیا ہے تے زمین پئی آہدی ہے، اللہ سائیاں، ہݨ توڑی تاں میں سارے ہل پھل ایندے ساہندی رہی ہاں، ہݨ میکوں بھکھ لڳی ہے، توڑے داݨے کھاوݨ دی تاں اجازت چا ݙے۔ اللہ فرماندا ہے، کھا ونڄ، بیشک کھا ونڄ، کھا ونڄ۔ او زمین دی رطوبت تے ندی جیڑھی ہے، داݨے نوں کھاندی ہے۔ تریے ݙیہاڑے میں اوکوں سݙ کے آہداں، واپس ولا ݙے میرے جٹ دا داݨا۔ ہݨ الٹی کرݨی پوی۔ ماکھی دی مکھی طرح بھاویں جیویں الٹی کرݨی پوی، واپس ݙے، تاکہ میں اس نوں زرع کراں۔ زرع دا معنی ہے اٹھاوݨا، اونوں ظاہر کرݨا۔ البشر، قاتلا کفر، ناظم العدل، ماضيا جبر، ناظما البر والبحر، المبعوث إلى الأسود والأحمر، سيد البشر، الله دليله ودليله وخليله ودليله.